بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ۔ تمام ناظرین، میں ہاں عثمان رشید فرحت تے میں اڄ ہک قطعہ ݙو ݙوہڑے سݨاوݨ تے ناطے تھوڑا حاضر تھیاں۔ ناظرین کوں سݨیساں کہ کݙہیں تاں قبول فریاد تھیسی، کݙہیں تاں قبول فریاد تھیسی، جو جنت جھئیں وادی آباد تھیسی۔ جوان میݙا فرحت جݙݨ جاڳ پیا، اݙݨ ہی فلسطین آزاد تھیسی۔ جوان میݙا فرحت جݙݨ جاڳ پیا، اݙݨ ہی فلسطین آزاد تھیسی۔ کہ میݙا مالک حکم سݨا اپݨے، میݙا مالک حکم سݨا اپݨے، میکوں ہاڑ جھئیں دھپ تے رول نہ توں۔ جیویں پیندا رہ میں پسدا پیاں، انج رڳڑ کے زہر اچ گھول نہ توں۔ تیݙی دنیا تے ای وݙیریں دا غم ٻہوں ہے، کاپی پھول نہ توں۔ جݙاں فرحت اپݨا حق منگداں، کیوں آہدن چھوٹا ہیں ٻول نہ توں۔ جݙاں فرحت اپݨا حق منگداں، کیوں آہدن چھوٹا ہیں ٻول نہ توں۔ کہ اے مالک رحیما قہارا جبارا، کیا ظالم وی تیݙے ہدف اچ ہوسن؟ اے مالک رحیما قہارا جبارا، کیا ظالم وی تیݙے ہدف اچ ہوسن؟ کہیں آسوں پاسوں تیݙی قہر کاپی دے کہیں خاص ورقے یا کہیں رف اچ ہوسن۔ اے سوال فرحت کرینڄے سچینڄے میں آخر تے ہکے جواب اتے اپڑیاں کہ ظالم کوں جیکر خدا میݙے پکڑیا، میݙے حاکم اتھاں پہلی صف اچ ہوسن۔ بہت شکریہ۔